نیشنل پارٹی اور بی ایس او پجار دالبندین کے زیر اہتمام ریکوڈک بچاؤ تحریک کے سلسلے میں دالبندین بازار میں ایک ریلی نکالی گئی۔ ریلی کے شرکا نے مختلف شاہراہوں پر گشت کرنے کے دوران ریکوڈک پروجیکٹ کی سودا بازی کے خلاف شدید نعرے بازی کی۔ مقررین کا کہنا تھا کہ ریکوڈک پروجیکٹ بلوچ عوام کی شہ رگ ہے۔ حکمران طبقہ ایک سوچے سمجھے منصوبے کے تحت بلوچ وسائل کو ہڑپ کرنا چاہتی ہے۔ سوئی گیس اور سیندک پروجیکٹ کو لوٹنے کے بعد اب حکمرانوں کی نظریں ریکوڈک پروجیکٹ پر لگی ہوئی ہیں۔ سائندک بوتا، سائندک ہم لٹان انت، انچو نون ہم یک خفیہ معاہدہ بئیگ ءَ ریکوڈک ءِ حوالہ۔ تو ایشی خلاف ءَ بی ایس او پجار نیشنل پارٹی ءَ یک احتجاج ریکارڈ کرتا۔ ہما شہ عوام ءَ اور شہ چاغی عوام ءَ ہمے اپیل کنن کہ آ بیاں گوں ما ساتھ دیں۔ معاہدہ نہ بوتا، بلکہ یک سودا بازی بوتا۔ ریکوڈک ءَ سودا اش کرتا۔ اے یک کونگیں بلوچستان ءِ ظلم و جبر ءِ یک تسلسل جاری انت۔ ہمے وڑ سوئی ءِ، ہمے وڑ گوادر ءِ، سائندک کہ چو کہ بوتا، ہمے وڑ ریکوڈک سودا کنگ بوتا۔ ریکوڈک بچاؤ تحریک کہ نیشنل پارٹی ءَ شروع کرتا اور ما مکمل ریکوڈک ءَ مئے دے ہما حکمران طبقہ، سلیکٹ حکمران طبقہ واجہ ادا نشتگ انت، آوان آرگ ءِ مقصد ہمے بوتا کہ بھائی ما بلوچستان ءِ ساحل و وسائل ءَ را چون لٹ پل کنن اور مارا پدا یکے داروک مہ بی۔ تو آوان ءَ پلاننگ کرتا کہ بھائی ریکوڈک ءَ ما بہا کنن اور ہر چینکا کہ پاکستان ءِ ہما وام انت، ہما وامان ادگر کنن۔ اور آئی واضح مثال ہمیش انت کہ مروچی باندا واجہ ریکوڈک ءِ خفیہ معاہدہ کہ بوتا، اے معاہدہ ءِ تہا ہچ بلوچ قوم ءَ را نہ آدنا چے کرتگ انت، شاہی مشورہ بیت بوتا، نہ بلوچ قوم ءِ دیما آورتگ انت۔ اے ریکوڈک تنیا ہمے نہ انت، اے ہمے شمئے مچ انی انت۔ ایشی خاطر ہم ما شما مچ یکے بئیں، مچ یک جاہ احتجاج کنن، ریکارڈ کنن، تو اشرا میل انت پہ بہا پہ برگا۔ اگرچہ مرچی اے ریکوڈک روان انت، سائندک روان انت، اگرچہ ما شما ایرا خاموش بوتن، اے ہمے خاموشی فائدہ ءَ زورنت، یک روچے ہمے شمئے دپ ءِ باخو اے ہم زورنت، دگرے دپ ءَ دینت، اگہ ایرنگ ما شما خاموش بوتن۔ پاکستان ءِ درائیں کہ صنعتاں آ چلگاں شمے گیس ءِ پدا اور اسلام آباد شمے گیس ءِ پدا ہما پیسان پر بوتا، بلے بلوچستان ءَ ہچی نہ رستا۔ ہمے رنگا مئے ڈسٹرکٹ ءِ تہ موجودیں مثال ہم سائندک ءِ کہ سائندک ءِ بابوتا آئی سائندک ءِ پدا خیرات ءِ کہ چم بلوچستان ءَ نہ رستا۔ اور اگر ریکوڈک ہمے صورت ہم سودا کنگ بیت تو ما شدیدیں الفاظ ءَ گوں اے معاہدہ ءِ مزاحمت ءَ کناں۔ مقررین کا کہنا تھا کہ عوام کو چاہیے کہ وہ اپنے درمیان اتحاد اور اتفاق برقرار رکھیں، ریکوڈک پروجیکٹ کی سودا بازی کے سامنے ڈٹ جائیں، ورنہ ہماری آنے والی نسلیں ہمیں ہرگز معاف نہیں کریں گی۔ وش نیوز چاغی۔